اے درگت ءَ مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ماجد۔ جی، تربت شہر ءِ دمگ ناصر آباد ءَ دگ ءِ لمب ءَ کہ پولیس چوکی موجود ایں، دوشی شپ ءِ 4 بجے ٹیم ءَ کہ پرپٹ سواریں سلاہ بندیں مردماں ایشاں ارش کتا و اے چوکی سر اتکگاں۔ تو ادا پوریاگر کہ موجود بوتگاں کہ پوریاگر لہتیں، ادا دو کمرہ استاں چوکیا، ایشانی سرا لہتیں واب بوتا و لہتیں جھلا۔ تو ایشاں گتا، ایشاں پیسرا شناخت کتا، شناختی کارڈ چارتگاں سلاہ بندیں مردماں۔ پدا ایشانی توکا پنجاب ءِ کہ جاہمنندیں کہ مردماں، پوریاگراں، جی۔ ایشانی توکا شش مردم بوتگاں، ایشاں اوشتارینتا۔ او ایشی یکے تہاری آئی ءَ فائدہ چست کتا تتکا و دگہ پنچ مردم موجود بوتگاں، ایشانی سرا فائرنگ کتا۔ فائرنگ کنگ ءِ سبب ءَ چہ اے چار مردم کہ مظفر گڑھ پنجاب ءِ جاہمننداں و اے ہما ساعت ءَ بیران بوتگاں و یک کسے ٹپی بوتا۔ جی۔ پدا اے ساعت ءَ پولیس چونکہ موجود بوتا، پولیس ءَ چونکہ مزاحمت کتا تو اے ردا آیاں پولیس ءِ سرا بے فائرنگ کتا، کہ مقامی ادا تربت ءِ دمگ نودز ءِ جاہمنندیں کانسٹیبل عطا ولد محمد بلوچ آ ہم اے فائرنگ ءِ سبب ءَ چہ آ بیران بوتا۔ پولیس ءِ گوشگ انت کہ اے شپ ءِ ٹیم ءَ اتکگاں و پرپٹ ءَ سوار بوتگاں، ایشانی کچ کساس سلاہ بندیں مردمانی 20 ءَ چہ بگر تک 22 مردم بوتگاں و اے اتکگاں۔ اے ناکہ ءِ سرا چہ اے پولیس چوکی ءِ سرا ادا ٹوٹل 17 پوریاگر موجود بوتگ کہ ادا کہ ناصر آباد ءِ دمگ ءَ کہ حفاظتی بندے است، ہمدا کارا بوتگ، پدا شپا ہمدا پولیس والانی کرا اتکگ ادا وپسگا۔ و پدا اے کہ 17 مردم کہ اے موجود بوتگاں، ایشانی توکا کہ آ دگہ مردم کہ پٹھان بوتگاں، پشتو بوتگاں، آیانا نہ جتگی و چی کہ جی۔ پنجاب ءِ جاہمنندیں مردم بوتگاں، ایشانا نشانگی کوش ءِ آماچ کنگ بوتا و اے چوکی سرا ہر وقتا چونیا پیسرا پولیس چوکی بوتا، پدا ایشی ءَ را پولیس تھانہ ءِ نام ءَ داتا، بلے ایشی کہ چونکہ باقاعدہ یک تھانہ ءِ شکل ءَ نہ داتا، جی۔ چار دیوارے توکا نہ بوتا، صرف دو کمرہ بوتگاں، دا تو ہپت پولیس کارندہ ساڑی بوتگاں۔ آ گوشگ کہ ما کاسیں مزاحمت کت نہ کتا کہ اے سلاہ بند بوتگاں، ایشانی کچ باز بوتا، پمیشکا ایشاں وتی کاروائی کتا و اے ردا گیشیں پٹ پول ہم بوگا انت و سرکار ءِ نیمگا چہ ہم گامگیج چست کنگ بوتا و اودیا ادے تربت ءِ کہ ایس ایس پی محمد بلوچ ریٹائر لیفٹیننٹ آئی ءَ را تبادلہ کنگ بوتا و نوکیں ادا تربت ءَ ڈی پی او دارگ بوتا ضیاء الحق مندوخیل۔ جی۔ جی ماجد، مارا اے ہم بگوش کہ انگت چے کاروائی دیما اتکا؟ جی، تنی وھدی چوشیں کاروائی نہ بوتا، البتہ پولیس ہما جاگہ ءَ آئی ءَ چارتا و قانون نافذ کنوکیں کارندہ بھی ساڑی بوتگاں، ہمودا ویل جاہ ءَ شتگاں۔ تو اودا پٹ و پول ایشاں بندات کتا۔ چما پیسرا گوشتگ کہ سرکار ءِ نیمگا چہ اے کاروائی بوتگ، ایکشن زورگ بوتگ کہ ادے ڈی پی او ءَ را تبدیل کتا و دگہ ڈی پی او دارگ بوتا۔ تو اے لاش کہ چہ کہ است اش ایمبولینس ءِ ذریعہ چہ ادا ٹیچنگ اسپتال ءَ آرگ بوتگاں و لاش و زخمی ءَ را ایمبولینس ءِ ذریعہ چہ آیانی وتی دمگ ءَ برگ بوگا انت۔ جی، باز باز منتوار ماجد۔ اے گوشگ انت کہ دوشی شپا اے ویل پیش اتکا، موٹر سائیکل سوار اتکگ انت و 17 مزدور کہ اے کوٹیا واب بیتگاں، آیاں چہ گیشتریں بار پنجابی بیتگاں و پٹھان بیتگاں، بلے اے گچین کنگ بوتگاں و جنگ بوتگاں۔